بستی مالہا واقعہ ڈراپ سین۔ بستی مالہا میں ہونے والا گزشتہ روز واقعہ خودکشی نہیں، بلکہ عارف نامی شوہر نے 6 ماہ کے بچے اور اپنی اہلیہ کو تشدد کر کے قتل کر ڈالا تھا۔ یاد رہے، گزشتہ روز سوشل میڈیا پر عورت پر خودکشی کا ڈرامہ رچایا گیا اور اس کے 6 ماہ کے بیٹے کو زہر دینے کا کہا گیا، حالانکہ صورتحال اس کے برعکس نکلی۔ ورثا کی جانب سے قانونی کارروائی کا عمل شروع کر دیا گیا۔ ورثا نے مقامی پولیس تھانہ ریتڑہ اور اعلیٰ حکام سے فوری نوٹس لینے اور ظلم و بربریت کرنے والوں کے خلاف کارروائی کرنے کا مطالبہ کیا ہے۔ رپورٹ کر رہے ہیں عبدالشکور لشاری۔ جی بالکل، میں عبدالشکور لاشاری اور تساں ݙیہدے پئے ہو المنظور نیوز۔ دوستو، پچھلے ݙینہواراں، بلکہ میں آکھساں کل نہ پرسوں، ہک دردناک واقعہ جیڑھا کہ وستی مالہا دے وچ پیش آئے، اوکوں سوشل میڈیا دے اتے کافی گردش تھئی ہے اوں واقعے دی۔ حالانکہ او جیڑھا فوری طور دے اتے جیڑھا رنگ ݙتا ڳیا ہئی، او آکھیا اے ڳیا ہئی کہ ہک عورت نے اپݨے ٻچے کوں زہر ݙے کنے اور خود زہر کھا کنے خودکشی کر گھدی ہے۔ حالانکہ وقوعہ جیڑھا، اصل حقائق جیڑھے ہن، اساں ایں ٹائم ورثا دے نال موجود ہیں۔ حقائق جیڑھے ہن او تہاݙے تے سامݨے لاوݨ تے، جیڑھا کہ میں اپݨے سوشل میڈیا تے وی آکھیا ہئی کہ انشاءاللہ جلد حقائق سامݨے لائے ویسن۔ حقیقت اے ہے کہ اوں عورت نال اور اوں ٻچے نال ظلم اور تشدد کیتا ڳئے اور بالکل انہاں نال اتنی زیادتی کیتی ڳئی ہے کہ انہاں کوں مار ݙتا ڳئے۔ پچھدے ہیں مزید تفصیل انہاں دے ورثا کنے، انہاں دے چچا ساݙے نال موجود ہیں۔ سئیں، ݙسیسو جیڑھے اتھاں ظلم و بربریت تھئی ہے اوں عورت نال اور تہاݙی بھتیجی نال اور چھوٹا معصوم جیڑھا 3 ماہ دا ٻچہ ہئی اوندے نال، اوں حوالے نال ݙسیسو سئیں۔ جی ہاں جی، ساݙی ٻچی نال تشدد ہوئے جی۔ خاوند نے صرف تھوڑی باتی گھر کی چپکلش ہئی، اس دن وجہ نال تشدد کیتے نے۔ ٻچہ اوندے گود اچ ہئی، لیکن اس خاوند نے ہک لکڑی نال، جیکوں منڈی شنڈی سݙیندن اپݨی زبان دے اندر، او مارے پریں کولوں بھکاویں دور کولوں۔ او جا کر ٻچے نوں لڳ، بجائے ماں دے لڳݨ دے ٻچے نوں لڳ پیا ہے۔ تو ٻچہ بے ہوش ہو ڳیا ہے۔ تو ماں نے چیخ و پکار کیتی کہ میرا ٻچہ توں مار گھتے۔ تو او مزید پھر بیوی تے، یعنی ماں ٻچی دے اتے اوکوں تشدد کیتو نے۔ او بیچاری تشدد وچ بے ہوش ہو ڳئی اتھاں۔ ٻچہ اتھاں ہی مر ڳیا۔ اتھوں لے تے ڳئے، لیکن او ٻچہ بیچارہ فوت ہو چکا ہے۔ 6 مہینے دا ٻچہ ہے۔ تو اس ٻچے دی پھر وفات توں بعد پھر ماں نے تے چیخ و پکار کرݨا ہئی، اوندا جگر ہئی۔ اس ظالم نے پھر ماں تے تشدد کیتا بیچاری تے۔ او بیچاری ٻچے دی غم، ادھر تشدد، انہاں ݙوہیں غمیں نوں لے کر دنیا کوں رحلت فرما۔ جی بالکل دوستو، میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ اے چھوٹے معصوم ٻچے جیڑھے ہن، اے وی اوں متوفیہ دے نکے چھوٹے ٻچے ہن، ہک بیٹی اور ہک بیٹا ہے۔ تریجھا جیڑھا ٻچہ ہئی، او 6 ماہ دا، او فوت تھی ڳیا ہئی، او اوں تشدد نال۔ تے مزید اساں پچھسوں، انہاں دے ٻئے چچا وی موجود ہن۔ جی ݙسیسو سئیں تساں، جیڑھی اے تہاکوں ݙسیا ڳیا ہئی جیڑھے ویلے تشدد کیتا ڳئے یا انہاں نال مطلب علاج واسطے تساں گھن ڳئے ہوئے؟ کوئی نہ، بالکل ساکوں کہیں قسم دی کوئی اطلاع نہیں تھئی سئیں۔ ساکوں اطلاع اوں وقت تھئی ہے، کوئی غیر جانبدار آدمی جیلے اوں ساݙی بھتریجی کوں موٹر سائیکل دے اتے چا کے اپݨی بیوی کوں نال کر کے ساݙے در دے اتے آ ڳئے۔ اوں ساکوں آن ݙسے چاݨے، ساکوں پتہ لڳے، اساں اوں کنے پچھے بھئی کیا تھئے ساݙے ٻال کوں؟ اوں آکھیا اپݨے ٻال کولوں پچھو۔ اساں کافی کوشش کیتی ہے اوندے نال الاوݨ ٻلاوݨ دی، لیکن او بے ہوش ہے، کوئی حال حویلہ اوں نہیں ݙتا۔ اصل کجھ انہیں رنگ جیڑھا پہلے ݙتے، اساں اوندے اتے بھلدے رہ ڳئے ہیں، لیکن او سراسر غلط ہئی۔ جیلے ساکوں حالات دا پتہ لڳے، انہاں دے گھر دے اندر کوئی تھوڑی ٻہوں آپس وچ چپکلس تھئی ہے، اے اوندی وجہ کولوں اپݨی بیوی کوں مارݨ دی کوشش کیتی ہے۔ اوندے تے تشدد جیلے کیتے، اوں تشدد دے دوران معصوم ٻال ہا اوندی گود دے اندر، اوکوں سٹ لڳ ڳئی ہے۔ او اوں سٹ دی وجہ کولوں اوکوں کوئی چیز ہی ماری اس، اللہ ڄاݨدے، او بے ہوش تھی ڳئے۔ اوں بے ہوشی دے عالم وچ اے اوکوں موٹر سائیکل دے اتے کہیں سواری دے اتے چا کے ڈاکٹر قاضی نوید کولوں گھن ویندن۔ میں کل شام کوں ڈاکٹر قاضی نوید کولوں ڳیا ہاں، ایں حالات دا جائزہ چاوݨ واسطے۔ اوں آکھے جیلے میݙے کولوں گھن ہن، اوں ماء کوں، اوں عورت کوں انہیں ٻاہروں بینچ دے اتے سٹ گھتے۔ او بے ہوش پئی ہئی۔ اے ٻال کوں جیلے میݙے کولوں گھن ہن، او بالکل بے ہوش ہا، او تقریباً مر چکا ہا۔ اوندا میں کوئی ٹیسٹ یا ایجھاں کوئی خاص ایہو نہیں کیتا، لیکن حالات دے مطابق میکوں سیریس نظردا، اوں ٻال کوں کوئی سٹ وغیرہ لڳی ہوئی ہے۔ ولا میں انہیں کول مزید پچھے، بھئی اونکوں کیا ہے، اوں ٻال کوں تساں ٻاہروں کیوں سٹ گھتے؟ انہیں آکھیا او ٹھیک ہے، او ٻچے دی غم دی وجہ کولوں ذرا ننڈھال ہے۔ جیلے واپس تھین، میں حالت ݙٹھی ہے بھئی اونکوں چا کے موٹر سائیکل دے اتے، اوں سواری دے اتے سٹے نے، او ٹر نہ سڳدی ہے۔ لیکن اتھوں جیلے واپس آئن، رستے دے اندر ہݨ لوگ ݙسیندن، ظالم لوگ پہلے ساکوں نہیں ݙسیا، ہݨ کئی لوگ کئی ڳالھیں کریندن بھئی او عورت جیڑھی ہے پٹیندی آندی ہے، میݙے ٻچے کوں تساں ہتھ نال مارے، میݙا لال تساں کٹھے۔ جیلے گھر گھن آئن، ایں صرف اوں ٻچے دا قتل پچاوݨ واسطے، بھئی اگر اے ات مر ڳیا، اے اگر بچ ڳئی، ولا اے حالات واقعی جیڑھا ظاہر تھیسن، او اوندے اتے تشدد مزید کرݨ پئے ڳئن۔ اونکوں اوں تشدد دے دوران اتنی حالت تک انہیں کیتے کہ انہاں کوں امکان ہا، یقین تھی ڳئے کہ اے ورثاء کوں کوئی بیان نہ ݙے سڳسی، مر ویسی۔ جی بالکل، دوستو، جیویں جو ورثاء دا بیان ہے، ظلم اور بربریت ہے کہ ساݙے ایں معاشرے دے اتے ݙیکھو اے حالات ہن کہ کیا رنگ ݙتا ڳیا، اور اڄ المنظور دی ٹیم اتھاں موقع دے اتے پہنچ کنے جیڑھی حقیقت ہے او عیاں کیتی ہے اور ورثاء دا بیان آئے، اور ایں ٹائم ورثاء جیڑھے ہن قانونی کارروائی دی انہیں تھانہ ریتڑا دے وچ اپلیکیشن we ݙے ݙتی ہے، اور اے مارکا آہدے ٻیٹھن، اے جیڑھے ورثاء ہن، اے آہدے ٻیٹھن کہ ساکوں انصاف فراہم کیتا ونڄے۔ جی۔